یک دو سه. ها چو کردی؟ بی کجا اومده؟ تورسیا آوردم تا تورسیا. بچه جان الحمدلله اینمی سفر داریم. داری برادر ما گفتن در سه دولت. برنامه راه در سفر با سرپرستی مغازه زیارت شاپ. مرکز خدمترسانی زیارت شاپ همروزه از ساعت 9 تا 12 شب با وقت مسکو با داروها و حجامه خود در خدمت شماست. از جمله هر گونه مزها برای استخوان درد و پادرد و اینچنین داروهای ترکی برای پروستاتا، دارو برای رزاندن کرم اشکم و روغن ماهی برای روشنایی چشم. از فیرمای عربیان مید و سنمید هر نمود علفهای گیاهی با عسل آمیخته شده داروها برای بسیاری از دردها. هر گونه صابونها برای داغهای رو و دستها و اینچنین شامپونها از فیرمای تریچا برای نریختن موی سر و اینچنین خوشبوییها از دولت‌های عرب و ترکیه با نام شیخ و شیوخ. امیدوارم که به شما ان شاءالله که پسند میآید. عموما ما کوشش میکنیم که برای شما محصولات‌های بهترین را پیشکش کنیم. برای تماس بر رقم‌های باوری ان شاءالله که در تماس باشید. با خیر در امان خدا. السلام علیکم و رحمت الله. ای بچه دیگه یک چی برنامه خوب اومدن ده. این وقت آدمی سهر میگه برو عجیب. رحیم جان السلام علیکم. اوی تیار نشدی که وزیان؟ یک ساعت اختراج دارم. چو کردی اکا جان؟ او تیار شو آخی میریم برنامه راه در سفر. با خونه که سورو جان اکا؟ نه برادرم ها حاجی زیارت شاه گفت که تمام این برادرایی که کامنتر نوشتن دستگیری کردن کو این ما را دستگیری کرد جدا کرد اگه خارج کشور. انیقه که جان؟ بله برنامه در راه در سفر رفتیم. بیا تیز بجم نونو در نونو صدقه چی ما بگیرم؟ نه اسفنا ماشاءالله این خیر باشه اگه نه اکا جان. دستگیری برادرها کامنتر رو لایک موندن کو حاجی زیارت شاه گفت که با گفتی گپا دستگیری کردن که خارج کشور میریم برنامه‌های خوب و آرام و آسوده در خارج کشور. اگر نه این خیر باشه برادران عزیزم میگم که تو اومدن ما را انم که دکان اومدم میگه که سفرهای ما هر دولت چیدن میره برای شما نوارای خوبا پیشنهاد کنیم. خیر رفتیم چای در هم میخوریم چای دیگر جو بخوریم. بله رفتیم. دانم جانم هم خیلی خوارو خشت تیز گپ زد. اویسته این بچه بیست میگه درخت از آب سبز زد آدم زی دعا و پیش از سفر با دعا نمیگیریم اخی. قرجون یا دو شدور مونده دیگه نه خاری جان خاری بیا در جانم یک دعا مونده که سفر داریم این روزا. سلام علیکم. سازی خاری جان سلام علیکم. خیر ان شاء الله دعا دیدی فایده کرده سه ان شاء الله در جوشش نمیتونه. خیر که برنامه برادرها خاصیتی نه که چیکار کنیم میگن. ان شاء الله خیر. برادرها بیا. آمین اللهم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم منان به هر دینش به هر حبیبش به هر اسما و صفاتش سفرتون رو به خطر کنه از تمام آفت‌های ارضی و سماوی محفوظتان برای این برنامه تو رو و سود و نفع جامعه بگردونه و صحت سلامت برگشتن براتون نصیب بفرمایید. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. انا برادران عزیز در نام تانجانم که یک بار دیگه خاطر این قدر دستگیری ها همه کسا میدرویم کسی که هجوم کنه داروخانه مرحمت تمام چیزا میوید نمره که در روی اکران موندگی زنگ زنید تا که انم حاجی جان سبب شما ما دیگر دولت ها بریم برنامه خوب برای شما پیشنهاد کنیم که در یک کنج غریبی شتگی راحت کنیم گوید توجی کنیگو تمام دنیا را گشت تا امریکا را میریم بعد امریکا فرخور میشه آیا تو نبروید درست میری این قگا بزن تست تیار شو آخی میپرسم علیو اکما هیچ در کنیست ما هم تر پری خود میرم رفته عبدالله جان لبن سهر اومدی با یک مهر و محبت من خیزونده که بیو میریم راه در سفر برنامه در خارج کشور. بله
навори якум ёд дорӣ ки як меҳру муҳаббат хати рафтем ҳамроҳи худат ма дар падарҷон занг задам шумо дар модарҷон боз шӯхӣ кардем ки падар ақурат накунӣ дар дурини мошин як чизе буд ки мардам роҳат кард ва мегӯянд ки падар розӣ модар розӣ худо розӣ. ин значит шаҳодат аз он метиҳад ки ин дуои анамон бузурго буд ки худованд боз сафари моро рушд доду ба дуои бародаро ба дуои модарои ғариб ба дуои ин қадар нафаре ки дар ҳаққи мо дуо карданд ина худованд насиб гардон бо давлатҳои хориҷа. инсоният мисли ғизо бурд ку муҳтоҷ ба дуоя. дуо одамро ба мартабаҳое мерасад. анамо аллаҳои модаро анамо орзу омолҳои падаро ҳастанд ки алҳамдулилла мо бобоё расидем. аввалаш аллоҳ охир аллоҳ ва баъдан сабабгор дуои анамо волидайн мешавад ки алҳамдулилла ин тамоми нозу неъматҳо ҳамаш аямоан. хел боша акаҷон мегӯям ки боз занг бизанем айстуми хонадон дуоро гирифтан дар бовар ки дил ма реш кардӣ. ман мегӯям як падар да занг бизанам стуни хонадон мегӯям як дуош бигирам иншааллоҳ. анамо ини хати занг бизан машааллоҳ мешавад. эй падар бовар кун ин ду ганҷи ҳаст акаҷон ки дар тамоми дунё бугар дигари хеле ганҷ намеёбӣ. бале рост ҳақ ҷониби шумост бародарам. бовар кун медонам бародарони азиз ки лаҳза моро тамошо кардисен шояд баъзет падару модар надошта бошен баъзет рамо чеҳраи муборак шанидаги нест. алло ассалому алайкум. ассалому алайкум ва раҳматуллоҳи таъало ва баракатуҳу. الحمدلله پدر بزرگ خیر پدر بزرگوارم خوب هستین بخیر هستین شما ای بارک الله الحمدلله امروز سفر داریم به خارج کشور میتونم یه دعا بگیرم پروردگار روی ثابت برام آمین انا کشوری کو پروردگار روی ثابت در جایی که باشه فلان نگهبان آمین الله اکبر. سلامت باشی پدر جون. احتیاط کنین خطونه ان شاء الله. خوب مالش بهترین کار کردی اکی عبدالله جان. بهترین کار بهترین انا اکی ما مادر جان عزیز زنگ زنم بهترین میشه ها. بله مادر ای در بزرگی جان مادر پدر مادر. ای دوستان عزیز غنیمت های به خدا قسم هر یک لحظه هر یک نفس شو کو قدر کردن کو. سلام علیکم. و علیکم السلام. سوزیو چه جان تنجی سلامتی ها خوبه؟ شگر با فکر ما شما را در کجای دگیم با فکر روزی توی تونمو پیش دوره دا گشتی سبدو اوچه جان الحمدلله اینمی سفر داریم گفتیم یک دعای شیرین شما را بگیریم و دفعیت هم دعا گرفتیم دعاش فایده زور که دوی دفعی بودر بگیریم آمین آمین الله Через 500 метров съезд, поверните направо на Новорязанское шоссе. مایل خب رحمت خب آچه جون مایل میگه پدر مادر دو گنجی بی‌بهایند و فرزندان همین دو راهنمایند. بله برای همین انا که سفر دوام میتیم صحبت ها باقی است اما باقی است در آن جایی که انسان باجی است. الله نگهبانتون دلش تماشا کنید.
دستگیری برادر عزیزمون مرکز خدمت رسانی زیارت شاه بینه که ابروجان خیلی سخت سلامت تمامش را گذاشتیم. مسئله گذاشتن کمتر مشکلی بوده برای همه، فقط با دعایشون نیاز داریم که سفرمون به خطر شود و خوبتر شود. چی گفتی ابروجان؟ بله، انسانیت کوشش میکنه که هر سال یا که همه روزه زندگیش خوب و آرام و آسوده بشه، فقط کوشش میکنه و ما هم این چنین کوشش میکنیم که الحمدلله یکم از دوم فرق داشته باشه، دوم از سوم فرق داشته باشه. چطوری برادر من گفتن در سه دولت یک دولتش دولت تاجیکستان وطن عزیز بشود با دستگیری مرکز خدمت رسانی زیارت شاه. این الحمدلله سفر داریم، سمالیات خطی، فقط محتاج دعای شما هستیم. خدا باشه. دوستان عزیز، شکرانه الله مهربان ساق سلامت رسیدیم. تماشای ترکیه را گذاشتیم در درجه عالی، به یگان پاسپورت، به هیچ هم خیلی گذراندن. هزار رحمت. انشاءالله که خدا نصیب کرده باشه برنامه خوب و جالب رو پیشنهاد شما میکنیم. کسی که از میدونه در کجا جای ایترین جای استانبول جای زیباترین در کامنتر بنویسه. ما فرصت جدا کرده میریم ادمجو را نوار کرده برای شما پیشنهاد میکنیم. اکا بله الحمدلله این کارهای ما هم با اون خاطر است که هر یک انسان میخواهد که در حیات خود سفرها بکنه و این سفر ما هم یک چیزی بشه که برای بعضی ها که مثالی که بعداً سفر میکنن بیاین یگان مشکلی روشون ندیه همین چیزا را داشته باشن. با هم خاطر ما شما را نشان میدیم جای تاریخی را، جایی که مثال استانبول جای خوب شد. من میدونم که برادرای اهل تاجیکی خودمان الحمدلله در ترکیه هم بسیارن. با هم خاطر گفتید اینجا در زیر کامنتر بنویسین که ما از کجاها دیدنوار کنیم و برای شما پیشنهاد کنیم. و حتما برادرانی که در انجا باشین بنویسین واخری تشکیل میکنیم، واخری با برادرای تاجیک در ترکیه. بله. الله نگهبانتون دائم برنامه را تماشا کنید. بارک الله فیک. Confident.